Bonjour. Bonsoir tout le monde. كنا ابتدينا اتكلمنا على المرة اللي فاتت عن الباسي كومبوزي. هنتكلم عليه النهاردة تاني. هنعمل ليزي اكزرسيس عن الباسي كومبوزي النهاردة. الباسي كومبوزي ايجال اوكسيليير افوار او اتر بلس بارتيسيب باسي دو فيرب. قلنا يعني ايه اوكسيليير اتر او افوار؟ يعني الفعل المساعد être او avoir الاول، عشان كده بنسميه passé composé، يعني ماضي مركب، مركب من فعلين، يا اما الفعل الاول يا اما être او avoir، والفعل الثاني هو ال participe passé بتاع الفيرب اللي احنا عايزين نحطه في ال passé composé. هنبتدي بالجزء الثاني اللي هو participe passé du verbe. احنا عندنا لي فيرب دو بريمي جروب. لي فيرب دو بريمي جروب هما تو لي فيرب اللي بيخلصوا ب ER sauf verb aller، يعني ده من troisième groupe. كده صح؟ sauf يعني ما عدا. ما عدا. sauf او excepté. excepté زي كلمة قريبة من الانجليش زي except، بس في الفرنسي اسمها excepté. في accent في الاخر على ال E ده، في accent aigu. sauf او excepté نفس المعنى. ازاي نعرف ال participe passé بتاع افعال المجموعة الأولى؟ هناخد مثلا verb زي verb parler. وكلهم هيبقوا بنفس الطريقة. verb parler بيخلص بـ-ER، بنشيل الـ-ER ونحط مكانها A. فبالتالي هيبقى الـ participe passé بتاع verb parler هيبقى كده. هيبقى parler. فكل الأفعال بتاع المجموعة الأولى هنشيل الـ-ER ونحط مكانهم الـ-E اللي عليه accent ده. دكاو؟ أو ممكن تعتبرها حاجة تانية، ممكن نشيل الـ-R ونحط accent على الـ-E اللي آخر واحدة. أوكي؟ هو ده البارتيسيب يعني بس. يعني كده بارلي تبقى ساي تكلم؟ يعني احنا لا مش سا، لا ده الماضي، احنا بنتكلم في الماضي تكلم. ماضي الماضي المركب، احنا بنتكلم تكلم خلاص. بالظبط. فاحنا كده يعني لما نكتب كده جي بارلي هتبقى بالطريقه دي. جي بارلي كل الفيرب هيبقى كده. يعني لو هكتب فيرب بارلي ده في الباسي كومبوزي هيبقى جي بارلي، tu as parlé, il, elle, on a parlé, nous avons parlé, vous avez parlé, il, elle, ont parlé. طبعا كلهم accent. شايفين ال participe passé ما بيتغيرش مع verb avoir. ما بيتغيرش. كل اللي انا المفروض اعرفه اعرف verb avoir واحط جنبه ال participe passé، وانا يبقى عندي كده ال passé composé بتاع الverb. عندنا verb تاني، مثلا verb تاني من المجموعه الاولى عشان اوريكم الفرق. arriver premier groupe، وهيبقى arriver participe passé برضه بتاعه قلنا بنشيل ال ER ونحط accent. بس arriver ده مع être. je suis arrivé و arrivé ورا être بتبقى بالطريقه دي. يا اما لو اللي بيتكلم masculin هتبقى كده، لو اللي بيتكلم feminine هتبقى ال participe passé هيبقى كده، هيبقى فيه E. اي حاجه بتيجي ورا être بتاخد accent. الماسكولين بيتكتب كده، الفيمينا بيتكتب كده. داكور؟ بنكتب مثلا فيرب اتر tuer l'arrivé il est arrivé ou elle est arrivée on est arrivé. الماسكولين طبعا هو اللي بيكسب لما بنكون في مجموعه. nous sommes arrivés. arrivé هنا عشان بلوريال كده، ممكن تبقى كده يا اما بلوريال ماسكولين يا اما بلوريال فيمينا. vous êtes هنا vous êtes arrivé. vous احنا قلنا بنستعملها لحاجتين، بخاطب مجموعة وبالتالي هكتبها كده مجموعة ماسكولا او مجموعة فيمينا، او ممكن بخاطب واحد بالفو فوا موم حضرتك، فبالتالي هكتبها كده. لو انا بخاطب واحد لوحده بحضرتك بالفو فوا موم هكتبها كده، لو واحدة هكتبها كده. ils sont arrivés هنا و elles sont arrivées. هنا الparticipe passé بياخد accord بعد être، ما بياخدش accord بعد avoir. اوكي، هو في حالات معينه بياخد فيها accord بس عامه ما بياخدش.
اوكي لسه ما شفناش الحالات دي. دكاك دكاك هنشوف دلوقتي ايه هم الافعال اللي بيجوا مع افوار، ايه هم اللي بيجوا مع اتر. دلوقتي بنتكلم في البارتيسيب باسي الاول. دكاك قلنا البارتيسيب باسي لو هو ورا افوار ما فيش اكور، لو هو ورا اتر بياخد اكور. كلير او با؟ كلير. لي فيرب دو دوزيام جروب. ايه هم افعال المجموعه الثانيه؟ بنعرفهم ازاي؟ لازم يبقى في شرطين في الفيرب عشان اقول ده من الدوزيام جروب. اولا الانفينيتيف بتاعه لازم يكون بيخلص بالاي ار، وبعد كده في الكونجيجيزون من اول نو بيبقى فيه 2 اس. هكتب فيرب فينيغ وفينيغ في البريزون الاول، داكور، وبعدين نشوف البارتيسيب باسي بتاعهم عشان اوريكم بنعرفهم ازاي. طبعا لازم نبقى عارفين الفيرب الكونجيجيزون بتاعته عامله ازاي عشان نحدد ده دوزيام ولا تخوزيام جروب. ده جو فيني، جو فيني، إل، إل، أو فيني، نو فينيسون، فو فينيسي، إل، إل فينيس. ده فيرب فينيغ في البريزون عادي. أنا ليه كتبت فينيغ جنبه؟ عشان الانفينيتيف بتاع كل فيرب بيخلص بإي آخ. بس واحد دوزيام جروب واحد تخوزيام جروب. إزاي نفرق بينهم؟ في الكونجوجيزون بتاع الفيرب. لا فينيغ بكتب كده جو فيان، تو فيان، إل إل أون فيان، بعدين هنا نو فينو، هنا فو فيني، وهنا إل وإل فيان. الفيرب ده خدناه فينيغ، خدناه مع فيرب الي، هو عكس فيرب الي، ها عكسه في المعنى. شايفين من اول نو هنا مفيش الدوزاس اللي احنا بنتكلم عليهم دول. اي فيرب من المجموعه الثانيه هنلاقي قبل التيرمينيزون بتاعت البريزون اوكي في دوزاس، دايما في دوزاس ابتداء من نو. الفيرب اللي بيخلص باي اير وما فيهوش دوزاس ابتداء من نو ده بنعتبره من المجموعه الثالثه فيرب ايريغولير. عرفنا كده ان افعال المجموعه الثانيه ازاي بنعرفها. دلوقتي خلاص عرفنا ان ده فيرب فينيغ من الدوزيام جروب، بس انا ما عرفتش ازاي احدد ان ده من المجموعه الثالثه، يعني اللي هو فيرب فينيغ، يعني انا حددته ازاي؟ عندنا المجموعه الاولى اللي بيخلصوا باي اخ، المجموعه الثانيه اللي بيخلصوا باي اخ وفيهم دوزاس من اول نو، دول المجموعه الثانيه. اي افعال غير كده كلها تبقى المجموعه الثالثه. Avoir ou être, comprendre ou apprendre, partir ou venir, vouloir ou pouvoir. اللي خدناهم برضو مرة فاتت. كل دول من المجموعة الثالثة. المجموعة الثالثة هي مجموعة أفعال شاذة ملهاش قواعد. طيب هكتب دلوقتي هنا participe passé des verbes du deuxième groupe. Finir ونشيل الآخ فقط. وبقى عندي participe passé. Finir من الأفعال اللي بتيجي مع avoir. هكتب avoir زي ما هو j'ai tu as il و elle و on a وبعدين nous avons vous avez il و elles ont. هحط ال participe passé زي افعال المجموعه الثانيه ان انا بشيل فقط ال r واكتب fini fini بس كده. ريكابيتول نلخص، باسي كومبوزي عباره عن فعل مركب، اول فعل يا افوار يا اتر، بعديهم بيبقى فيه البارتيسيب باسي. البارتيسيب باسي بتاع افعال المجموعه الاولى بنشيل الاي ار ونحط الاي، والدوزيام جروب بنشيل الاي ار بس. كل الافعال بتيجي مع افوار ما عدا اول حاجه فيرب كرونومينو. كل الافعال الضميريه بتيجي مع لوكسيليير اتر في الباسي كومبوزي، زي مثلا فيرب سو ريفيي. Verbe pronominal. Fa, passé composé, bigi ma être. Je me suis réveillé. Là où le bit kalem masculin, hâte khlas bel e, féminin, hâte ba e, on zaoud la e. Présent kan keda. Sujet ou pronom ou le verbe. Je me réveille. Fa, le passé composé, tahawel le keda. Je m'adrayerich, ou le me, nafs le hikaya. الفيرب حطينا قبليه فيرب اتر
وعورنا على الparticipe passé. الفير بدأ بيخلص بالER يبقى الparticipe passé بتاعه A بس هو عشان جاي وراء être ممكن يبقى A فقط لو مسكولا أو E في حالة الفيمينا. في مجموعة أفعال تانية بتيجي مع être اللي هم 15 فيرب بالعدد هنحفظهم. اوكي هم دول اللي بيجوا مع être 15 verbes. Aller, venir, partir, entrer, sortir, arriver, passer, rester, tomber, mourir, naître, demeurer. Monter, descendre, retourner. Comment ça, cher verbe d'où le digo ma être? محتاج اعرفه اعرف الparticipe passé بتاع كل واحد. في افعال منها من المجموعة الاولى من premier group. فدي احنا عارفين بنلاقي الparticipe passé بتاعها ازاي. هكتب كده جنب كل واحد الparticipe passé بتاعه. اوكي طبعا كلهم بياخدوا اكور عشان جايين بعد اتر. الparticipe passé بتاع علي venir الparticipe passé بتاعه venu. طبعا انا حاطط كل الparticipe passé في الماسكولين في الفيمينا بتزود او والبلوريال بنزود اس. venir يعني يأتي partir يعني يذهب أو يرحل. أوكي زي aller كده قلنا نستعمله في السفر. أوكي نفس معنى aller بس aller بنستعمله في المسافات القريبة partir في المسافات البعيدة. لو أنا مسافر أقول je pars à Paris لكن je vais au cinéma مثلا. partir ها partir مش partir. sortir الparticipe passé بتاعه sorti. arriver dans le premier groupe بنشيل ال ER ونحط E avec accent hein. la même chose هنا premier groupe rester la même chose نفس الحكاية mourir à mort يموت naître يعني يتولد participe passé بتاعها كده descendre descendre يعني ينزل descendu عندنا 15 verb بيجوا مع être le passé composé بالعدد نحفظهم تمام اغلبهم عكس بعض يعني الي عندنا الي وفينير الي وبارتير تقريبا نفس المعنى عكسهم فينير اوكي ياتي انتري سورتير يدخل يخرج اريفي يصل باسي قلنا يعدي او يجتاز ريستي يعني ستاي يعود تومبي يعني يقع حد يقع بس بيجي استعماله اكتر في السونس فيغوري بمعنى المجازي يعني مثلا اقول je suis tombé sur un article de journal يعني وقعت على مقاله في الجورنال اوكي او ممكن يجي في سونس بروب بس اكثر استعماله في السونس فيغوري mourir ou naître يعني يموت ويتولد demeurer ليه معنيين ليه معنى rester ممكن يجي في الجمله بمعنى rester يعني stay يقعد او بمعنى habiter يسكن monter descendre monter يصعد descendre ينزل بس monter ليه معنى تاني غير يصعد هو التجميع يعني بقول مثلا لو انا مثلا اشتريت حاجة مفكوكة يعني زي مثلا ايكيا عارفين ايكيا بتاع الموبل اوكي تجميع الحاجة بالظبط انا ممكن اشتري حاجة مفكوكة ممكن اشتري كرسي مفكوك او اي مبل مفكوك ديمونتي و جو لو مونت بعمل له مونتاج بجمعه اوكي ف جي مونتي مثلا الي ديكيا يعني جمعت سرير من ايكيا دكاك ف ده ليه معنى ايه قلنا ديسوندر ينزل و رتورني يعني يرجع اوكي رتورني ريتيرن زي ريتيرن كده بالانجلش دول ال 15 فيرب المفروض تحفظوهم اوكي ما فهمش كلام من ال 15 فيرب دول سبع افعال ممكن يجوا مع avoir ou être sept verbes à double auxiliaire être avoir demeurer ليه معنيين لو جاب معنى rester يبقى مع être لو جاب في الجمله بمعنى habiter هيبقى مع avoir الكونتكست دو لا فراز سياق الجمله هو اللي بيديني معنى الفعل
مونتي بيجي بمعنى ايه؟ الالتيتود يعني الارتفاع، بصعد للطابق الثاني للطابق الثالث وهكذا، بصعد اي صعود وخلاص، يعني اي حاجه فيها ارتفاع. بمعنى الصعود هيبقى اتر، بمعنى المونتاج، المونتاج بمعنى التجميع هيبقى ما اخر. يعني بقول مثلا جو سوي مونتي او دوزيام ايتاج، جو سوي مونتي او دوزيام ايتاج، انا طلعت الطابق الثاني، لكن هقول جي مونتي مون فيلو، انا جمعت العجله بتاعتي، اشتريتها مثلا مفكوكه فجمعتها لوحدي. واضح لي دو فيرب دول بيجوا ازاي مع اتر وافوار على حسب المعنى؟ سكر يعني هنا الفعل ده ليه معنيين وعلى حسب سياق الجمله، يا اما فيرب افوار يا اما فيرب اتر. بالظبط كده. من السبعه فاضل خمسه تانيين، في اتنين بيجوا على حسب المعنى، الخمسه التانيين هما سورتير، انتري، ديسوندر، رتورني، و باسي. هاخد اكزامبل من واحد بس، فيرب سورتير مثلا. لو انا قلت كده جي سورتي لا فواتور، خرجت العربيه، جي سورتي لا فواتور، لا فواتور هنا سي او دي، كومبليمون دوبجي ديريكت، سي او دي مفعول به، مفعول به ده بيجي بعد الفعل. لو انا سالت كي او كوا يبقى ده سي او دي، لكن لو سالت اكي اكوا او دوكي دوكوا او افيكي او اكوا، او سالت او، او سالت كون، او سالت اي حاجه تانية، ما بقاش بقى عندي كومبليمون لكن ما بقاش عندي سي او دي. يعني انا لو كتبت كده مثلا جو سوي سورتي دو لا موسكي، انا خرجت من الجامع، لا موسكي الجامع اللي بنصلي فيه، هنا هنا الكومبليمون ده مش سي او دي. انا هكتب الكيستيون هنا، الكومبليمون او المفعول به ده فروم وير، دو كومبليمون تاني مفعول به من نوع اخر لكن مش سي او دي. المفعول به او الكومبليمون في اللغه الفرنسيه انواع كتير. احنا بنشوف المفعول به او الكومبليمون ده، لو الكومبليمون ده سي او دي، الافعال دي بتتصرف في الماضي مع افوار. لو اي كومبليمون تاني من نوع اخر غير السي او دي، في انواع اخرى، هتبقى مع اتر. ولو الجمله حتى ما فيهاش سي او دي اصلا، لو انا قلت كده جو سوي سورتي وسكت، الجمله ما فيهاش اصلا سي او دي، فيها سوجي وفيرب، برضو هتبقى مع اتر. يبقى الافعال دي بتيجي مع اتر في حاله لو الجمله ما فيهاش مفعول به، ما فيهاش كومبليمون يعني، او لو فيها اي كومبليمون تاني غير سي او دي بتتحط مع اتر. سي او دي هو السؤالين دول فقط. واضح هنا ولا لا؟ سي كلير؟ كلير. هو ده السي او دي. السي او دي احنا شفناه قبل كده، اتكلمنا عليه، قلنا لما نسال كي وكوا، جمله فيها كي وكوا بتتحط في الباسي كومبوزي مع اتر، الخمسه دول. ما فيش سي او دي او ما فيش كومبليمون اصلا، يبقى مع اتر. كده احنا خلصنا موضوع الباسي كومبوزي، بس فاضل حاجه اخيره في لي فيرب كرونومينو. اغلب الافعال الضميريه بياخدوا اكور. في افعال زي فيرب بيقول سو بارلي، سو بارلي يعني واحد بيكلم نفسه. لو انا قلت جو مي بارل يعني انا بكلم نفسي. ايل سو بارل، ايل ده في البلوريال يعني هم بيكلموا بعض، وهكذا. ده فيرب كرونومينال سو بارلي. لو في الباسي كومبوزي قلنا ان البارتيسيب باسي ورا اتر بياخد اكور. اوكي، يعني المفروض لما اكتب كده il se sont parlé، المفروض اكتب il se sont parlé، اكتبها بالطريقه دي. ليه؟ عشان جايين بعد اتر. البارتيسيب باسي هنا جاي مع اتر. احنا قلنا اي بارتيسيب باسي بيجي ورا اتر بياخد اكور. واضح لحد هنا ولا لا؟ واضح. طيب هنا بقى فيرب بارلي مش هنكتبه كده، هنكتبه كده. ما فيش اكور. لو عندي اي فيرب برونومينال، عندي مثلا فيرب سو ريفيي، بروح اجيب الفعل الاصلي بتاعه اللي هو مش برونومينال. الفعل الاصلي بتاعه هو فيرب ريفيي،
je réveille, tu réveilles, ma fiche va, je me réveille. Je réveille, les محتاج complément بعدي. Je réveille mon frère, انا بصحي اخويا من النوم, OK? Ça va verbe عادي, محتاج complément بعدي. لما برجع الverb البرونومينال اشيل الاس او وارجعه verb عادي, OK? بالتالي بيحتاج complément. لو الفعل ده الكومبليمون اللي بيجي وراه سي او دي, لو الفعل العادي ده بيقبل سي او دي بعديه يبقى البرونومينال بتاعه بياخد اكار. لو الفعل ده العادي ده ما بياخدش سي او دي بعديه بياخد كومبليمون من نوع اخر يبقى ما فيش اكار للبارتيسيب باسي. سو بارلي والفيرب العادي بتاعه هو فيرب بارلي. بارلي ما بيجيش وراه سي او دي ابدا, لان انا ما بقولش بارلي كي, بقول بارلي اكي. فبالتالي فيرب بارلي عمره ما بيجي وراه سي او دي. ما دام ما بيجيش وراه سي او دي يبقى البارتيسيب باسي بتاعه اللي في الفيرب برونومينال في الباسي كومبوزي ما ياخدش اكور. الاكور بيجي بس للافعال اللي لما نحولها للفعل العادي بنلاقي وراها ممكن تاخد سي او دي بعديها. المعلومه وصلت كلير ولا لا؟ هي بتوصل بس يعني مش سهولة, اللي هي هي محتاجه من يعني محتاجه ان الواحد بقى يحفظ الافعال ديت ويبقى محتاج تحفظ الحاجات دي ومحتاج تبقى فاهم يعني ايه سي او دي وفاهم موضوع الاكور ده مهم. الموضوع ده مش هتلاقوه مكتوب في الكتاب هنا عندنا, بس انا بديه لكم زياده. الموضوع ده اللي هو الحاجات فعلا الدقيقه بتاعت الجرامير, ومش هنلاقي كانز فيرب كمان في اي كتاب جرامير او كده, هنلاقي 14 فيرب بس ما بيكلموناش عن حاجه اسمها دوبلوكسيليا, ما بيقولوش حاجه زي كده. بس انا بديها لكم زياده. هما ليه هنلاقيهم 14 مش 15؟ يعني فيرب دوموري ده من الافعال اللي مش مستعمله في الفرنساوي الحديث, اوكي؟ ده فعل من الفرنساوي القديم شويه, ممكن نلاقيها في الروايات. الفيرب ده ممكن نلاقيه في الحاجات التاريخيه, مش مستعمل كتير في اللغه بس موجود. هنبتدي على طول لي زيكزارسيس بتوع الباسي كومبوزي. بوفي ليغ, ممكن حضرتك تقرا هنا؟ ويكند اباري اباري بروجرام سامدي سامدي زيس مارش سي مارس سي مارس اوكي سي اور سيزر سيزر ديبار دو مار ديبار دو مارسيلي دو مارسيلي اوكي اوكي نيف اور نيفر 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 arrivé à Paris. Ok. 10 heures. Visite du musée Grévin. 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 Okay. Midi. Ok. على حسب هنقراها ازاي, فورمال ولا فاميلي. OK. لو انا قريتها فورمال هقول 12h30 او ميدي او ميدي ادمي ميدي ادمي او ميدي اما اقول ميدي ادمي او 12h30 OK. ميدي ادمي ديجونيون جوني ديني ديجوني اللي هو الغداء. OK ديجوني. طيب OK كونتينيو. Qu'est-ce que vous avez fait samedi et dimanche? Nous avons fait un voyage à Paris. Nous sommes partis à 6h. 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 Et nous sommes arrivés. Oui. Arrivés à 9h. Là, 9, là, le F, tu as le V, tu as 9h. Ok. À 9h. Ok. Nous avons visité le musée Grévin. Grévin.
Greva, sorry, Greva. J'ai vu Jean-Paul Galtier. Gauthier. Gauthier. Et Céline Dion. Luc a aimé. Aimé. Luc a aimé. Monica Peluche. Bilucci, d'accord. Le musée Grévin, le musée Grévin, c'est un musée, un matraf. Grévin, c'est le matraf, c'est le Grévin. Le matraf est le en France. 3000 personnages de cire. 3000 personnages de cire. Cire, c'est le chama. Observez les exemples ci-dessus. Et ceux des pages 30 et 31. Oui, Olena, Bardo, Amselet, page 30 et 31. Violena parle temps. Du présent, du passé, du futur, la question est pour vous deux. Hein? Non, du passé. Passé, c'est... Qu'est-ce que vous avez fait? Fait dans le participe passé, verbe faire, abli, verbe avoir. Andena, nous avons fait, bardo avoir, ou badin, le participe passé. Un voyage. Nous sommes partis. Nous sommes partis. Le Andena, verbe être, ou badin, le participe passé, ta partir. Vous savez, le S, ta l'accord, le parti. Nous sommes arrivés, la même chose. Participe passé, ta arriver, abli, à être. Quand on voit l'affaël, fi avoir ou être, ou badin, participe passé, nous savons. Du passé. On parle du passé. Observer la forme des verbes et retrouver la conjugaison. Le présent du verbe avoir ou le participe passé. Ou le cas de, présent de verbe être plus participe passé. Vous avez fait. Présent de verbe avoir, vous avez, plus participe passé. Ou hena, nous sommes arrivés, ou nous sommes partis, hena. Être. Présent de être, yani être fait le présent, plus participe passé. Faites la liste des verbes et des participes passés, classez-les. N'aim el qa'ima, liste des verbes et de leur participe passé. N'aim el qa'ima bel af'al ou il participe passé ptahum, ou hena amalnaum. Dix leçons, la passé composé, le mashrouha fil kitab. Le participe passé, on l'utilise pour parler d'un événement passé. Mais c'est le passé composé pour parler, à chaîne de t'kallim, d'un événement, event, qui est un hadas, maudi, le maudi. La formation, n'est-ce pas, il y a un peu avoir, بعدين participe passé واحنا كاتبين ال 15 بس هما مش كاتبينهم كلهم دول مع être être plus participe passé في الانتيروغاسيون في السؤال اوكي بيجو كده اوكي elle est partie اوكي في النيجاسيون النيجاسيون احنا في النفي احنا قلنا بنحط نو بعد السوجي و با بعد الفيرب هنا عندنا في حاله الماضي المركب او الباسي كومبوزي عندنا فعلين ورا بعض جايين فبا دي بتيجي ورا اول واحد ورا avoir او être نتاق يعني بقول elle n'est pas partie okay او je ne suis pas resté okay l'accord بيقول لنا accord du participe passé بيجي مع être avec le verbe être le participe passé s'accorde comme un adjectif زي وزي اي صفة okay Elles sont parties. Nous avons une ES. OK. Accord avec verbe avoir, voir page 134. Fihala moyenne, l'accord, ma verbe avoir, laisse ma khadnesh le leçon ou le dersada, achan nishraha. Fahna, ou biolina, ma bouda, page 134, basahan, ma khadnesh. OK. La manakhoda, hanaraf, ni fihala, ou haltin, fukgumla, ممكن avoir يبقى له accord زي être هنشوفهم طبعا في المستويات القادمة exercice 2
برضو هنا observation بيقولنا observer l'accord du participe passé يعني لاحظ بس الأكور Clara est venue وهنا الأكور فين هنا في الفراز دي Clara est venue chez moi où est l'accord venue okay. هو الأكور موجود في venue بس فين الأكور الأ بالضبط الأ هو الأكور الأصل دايما الماسكولين المذكر هو الأصل بنقيس عليه الفيمينا بنقيس عليه البلوريال اوكي اي حاجه بتزيد عن الماسكولا هي دي اكور الا ايكوتي دو لا ميوزيك فين الاكور هنا هنا مفيش اكور هنا مفيش اكور اصلا الاكور قلنا بيجي بس ورا اتر مش ورا افوار هنا الا ايكوتي دو فيرب افوار صح فا ايكوتي دو بارتيسيپ باسي مفيش اكور اصلا Anna et Eva sont allées au cinéma. Oui. D'accord. Fin de l'accord. Anna et Eva féminin. Hena andena féminin pluriel. Allez. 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 Da l'accord va goûter hena. Fin ba le hawa. Les eux l'awalaniya. Ah, mais l'awalaniya. Le. Le. Pierre et Dylan sont allés au théâtre. Où est l'accord? Fin l'accord, Hena? Le S. Très bien, exact, le S. Luc est resté chez lui. Madame? Il n'y a pas d'accord. Il n'y a pas d'accord. Me fiche accord. Pas d'accord. Exercice 3. Mettez les verbes au passé composé. On met les verbes dans le passé composé. Quand vous faites l'exercice, لقيتوا الفيرب ده pronominal يبقى مع être من ال 15 فيرب يبقى مع être داكور الا في الحالات دي داكور والحالات دي مش هتلاقوها اصلا اوكي لقيتوه مش pronominal ومش من 15 فيرب على طول يبقى مع avoir اوكي من غير التفكير طيب commence avec vous نبتدي هنا Qu'est-ce que tu fais? Verbe faire. Fait le participe passé tao F-A-I-T. Fait. Ok, fait. Qu'est-ce que tu fais? En ajoutant verbe avoir. Très bien, Iba. Qu'est-ce que tu. V. V fait. Là, là, là. Là, là. De verbe aller. Tu as fait. Tu as fait. Sorry. OK. Qu'est-ce que tu as fait? طبعا verbe avoir ou être انكم تبوا حافظينهم دي حاجه مفروغ منها عشان الليسون دي. D'accord? D'accord. Très bien. هنا je Très bien. Je suis allé au même liaison بس. Je suis allé au cinéma avec Pierre. Elle participe passé à voir, vu, V-U. Ok? Ateba? Nous avons. Très bien. Nous avons vu un film très amusant. Un film très amusant. Ok. Allez, Bassena, comment on l'écrit? Zain, Ateba, allez. Allez, A-L-L-U, accent. E accent aigu. تمام زي allez لو احنا لو je ده masculin يبقى بالطريقه دي d'accord لو هو فيمينا هيبقى هزود e هزود e بالظبط puis ثم يعني ثم oui puis, oui nous oui nous avons très bien nous avons fait très bien a fait une promenade Promenade, il faut ça. Promenade. Au jardin. Au jardin. Des Tuileries. Tuileries. Okay. Après, je. Et je. ده الفعل ده مش من ال 15 المفروض مش هيكون مع اوكي تمام الفعل ده مش من ال 15 بس هو احد اشتقاقات ال 15 يعني هو فعل مشتق من اونتري
يعني يجي مع اتر جو سوي مع اتر بالضبط رونتري يعني اروح اي جو سوي رونتري يبقى رونتري اوكي رونتري جو سوي رونتري شي موا شي موا travailler J'ai travaillé. اللي هو بتاع الأسم يعمل لهم السقف يعني اوكي تويل اهي هنا تويل تويل غي هي الصناعة نفسها تويل هي دي القرمودة دي لكن لا تويل غي اللي هي الصناعة نفسها اسمها لا تويل غي طيب في أفعال مشتقة من الأفعال دي دكاك فيرب ديريفي ديريفي يعني مشتق أفعال مشتقة هكتب الفعل والفعل المشتق منه عليه ملوش فعل مشتق منه فينيخ ممكن فعلين ممكن يبقوا مشتقين منه اللي هو revenir اللي هو ال re بتاعت ال repetition زي ال re اللي هي بتاعت الانجليش او I play I replay اوكي كده اللي هو ال re اللي بيجي في الاول عشان يديني معنى ان انا بعمل الفعل ده لثاني مرة venir revenir واضح الاخ او ده ايه معناه؟ اه مكنتش عارف انه موجود في الفرنش يبقى venir عنده عنده revenir وعنده devenir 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 هي become بالانجلش يصبح اوكي معنى مختلف اخر اوكي بس هو مشتق من venir برضو بيتعامل زي venir طيب عندنا هنا partir repartir كلهم RE de la répétition entrer يعني أدخل أدخل مكان أوكي بقول je suis entré à la maison أنا دخلت للبيت لكن rentrer ده مش ال RE بتاع répétition ولا حاجة لأن المفروض يبقى RE rentrer يعني أروح come back بالإنجلش عندنا sortir هتبقى ressortir arriver ملهاش ما فيش re-arriver ما فيش passer repasser لو انا بعمل الفعل لتاني مره rester ملهاش tomber retomber mourir يعني واحد بيموت remourir ممكن تيجي في الليتيراتور في الأدب remourir ونتر ورنتر يعني واحد بيموت لتاني مرة au sens figuré بالمعنى المجازي يعني أو رنتر يتولد لتاني مرة demeurer redemeurer monter remonter descendre redescendre retourner ملهاش verbe dérivé ملهاش فعل مشتق c'est clair ouais clair exercice 4 dans le tableau ci-dessous, Adner, ci-dessous, observer la construction négative du passé composé. يعني قولينا نلاحظ زي بنستعمل النفي في الpassé composé. Présenter, préparer des questions et des réponses très utiles en classe. يعني هنحول كل دول للنفي, للنégation. On commence avec vous, madame. Le professeur بيقولك, vous avez compris. وده le participe passé بتاع verbe comprendre ده في الpassé composé vous avez compris هتقولي لو هتردي بجو بس بالنيجاتيف هتقولي je n'ai pas compris très bien يبقى non je n'ai pas compris مكتوبة آه ديزولي هي مكتوبة إذا أنا أصلا ده أنا بحل وهي مكتوبة أوكي ده هي مكتوبة داكو طيب ودي برضو مكتوبة البروفيسور بيقول لحد vous avez lu le texte فبيقول له non je n'ai pas lu le texte ما قريتش text
Vous avez appris la conjugaison, يعني حفظت التصريفات, la conjugaison, هتقول non. No. Johnny. Okay. Je n'ai pas. Très bien, on commence. Après la c'est comme ça va. La conjugaison. La technique. La conjugaison. La conjugaison. Très bien. Le tasrif, OK. تصريف okay. الأفعال. طيب okay. هنا بقى احنا عندنا la réponse وعايزين la question. Vous avez travaillé? Très bien. Vous avez travaillé? Non, je n'ai pas travaillé. Très bien. Et les exercices اللي هما عن الباسي كومبوزي كده خلاص. La date. التاريخ. Okay, la date. Des exercices عن la date ou des exercices عن l'heure.